سسئي جڏهن محمود کٽي کي ملي آ. هي سسئيء کي محمود کٽي نپائڻ لڳو آهي. سسئي جڏهن وڏي ٿي آ ڀنڀور ۾. پنهل بادشاهه ڪيچ مڪران جو شهنشاهه. سي خواب ۾ صورت سسئي جي ڏٺئي. صبح جو پنهنجي وزير کي گهرائين، جنهن جو نالو هيو جسو، پر ڪوڏاڻي جو نالو پنهون سين ان کي سڏيندو هو، ٻاٻيهو. ٻاٻيهي کي سڏي چوڻ لڳو، ادا مون صورت ڏٺي آ شهزادي جي، جنهن جو نالو آهي سسئي. جنهن جو نالو سسي آهي. توکي مشڪ کٿوري جا آهيون ساٿ ڀري ٿو ڏيان. واپاري ٿي وڃ انهي ڀنڀور جي پڇا ڪر. ڇو ته هي علائقو جيڪو مڪران جو هو، حلب جو علائقو ان ۾ مشڪ ۽ کٿوري جام ٿيندي هئي. ساٿ مشڪ کٿوري جو ڀري ٻاٻيهي کي سي پنهل بادشاهه روانو ڪيو آ. هاڻي ڳوليندو ڳوليندو جڏهن ڀنڀور جي شهر ۾ آيو آ. پار ڏٺئي ڀنڀور جي شهر جا، جيڪي پنهل هن کي خواب جا پار ٻڌايا هئا. دل ۾ خيال ڪيائين ته اهو ئي شهر آهي جيڪو منهنجي بادشاهه مون کي ٻڌايو آ. شهر بازار جي وچ ۾ اٺن تون بار مشڪ کٿيري جو لاٿئي. هاڻي سڄي شهر کي اچي هٻڪار کنيو آ. سسئي به پنهنجي ساهيلين سان گڏجي آئي آ ان ٻاٻي سوداگر وٽ. هاڻي ان ٻاٻي سوداگر کان سسئي خبرون پڇڻ لڳي آ. صحبت مان تو سونو چوي ادا صحبت مان سونو چوي سائين صحبت مان تو سونو چوي نيل اندر ۾ لڳو تنهنجو ننگ لڳو ٻاٻي هليو سان. ٻاٻي سوداگر سسئي جو فوٽو هٿ سان لکيو آ. وڃي پنهل بادشاهه کي ٻڌائين ته سرڪار، سسئي هڪڙي کٽي جي نياڻي آهي. هو ته مسڪين کٽي آ، تون شهنشاهه مڪران جو آهين. جي نه پنهنجي بادشاهي جي طاقت تي هلندين ته توکي سسئي جو سڱ ڪونه ملندو. سي پنهل ڇا ڪيو، پنهنجو مڪران ڇڏي ڀنڀور جي شهر ۾ آيو آ. اچي پاڻ کي کٽي سڏايو اٿس. محمود کٽي جي ٽولي ۾ اچي ڪمائڻ بيٺو آ. محمود کٽي وٽ سي ٻيا به نوڪر ڪئين ڪمائيندا هئا. شهنشاهه لطيف چوي ته برو هو سڀئي. برو هو سڀ ڀنڀور. پنهل جي اچڻ سان ڀنڀور جو ڪهڙو مرتبو ٿيو آ. برو هو سڀ ڀنڀور، اچي آرياڻي اجاريو. ڇورون به ڇرڻ سکيون، جڏهن پنهل ڪيائون پور. لاٿو سڄي لوڪ تان، لاٿو سڄي لوڪ تان، اچي هاڙهي ڌڻي هور. آيو جو اتور جي ته ڏکيون ڏک وهاريون. هاڻي پنهل بادشاهه سي جيڪي نه محمود کٽي جا نوڪر هيا، انهن سان گڏ هي به ڪپڙن ڌوئڻ تي شروع ٿي ويو هليو. شهنشاهه لطيف چوين ته گڏ جو ڌوٻين سان بيٺو ڌوئي، پنهل پاري جو هٿ ۾. گڏ جو ڌوٻين. گڏ جو ڌوٻين سان بيٺو ڌوئي، ٻيلي پنهل پاري جو هٿ ۾، اتي آري ڄام جو قاصد آيو. اتي آري ڄام جو قاصد آئي سڪو. هي ڪامل ڪمن سندو، جي تون پهت پڇاڙي ٿو پوتيون. هاڻي محمود کٽي صورت پنهل جي ڏسي دل ۾ خيال ڪيائين، يار سسئي جو لائق هيء پنهل آهي. ڇو نه سسئي جو سڱ پنهون جي حوالي ڪريان ۽ سسئيء کان سوا مون کي اولاد ٻيو ڪو به ڪونهي. هي به منهنجي برادر جو کٽي آهي. ڇو نه سسي جو سڱ پنهون جي حوالي ڪجي. سسيء جو سڱ جڏهن پنهل جي حوالي ٿيو آ. سائين پنهل جي شاديء جا ڏينهن ٻڌجي ويا. پنهل جي شادي جا ڏينهن ٻڌان. هاڻي سسيء کان سرتيون پڇڻ لڳيون. گورنمينٽ جو سهارو ناهي. سسيء سان تون شادي ڪندين. سائين پنهل جي جڏهن شادي ٿي آ ڀنڀور ۾. راوي ٿا لکن ته پنهل جي سرگس جڏهن ڀنڀور ۾ پئي گهمي ته هلندڙ سرگس ۾ پنهل جا ڀائر به اچي ويا هليا. هو آري ڄام جا سي بادشاهه جا پٽ هيا. هوتو نوتو بلوچو. انهن کي آري ڄام چيو ته بابا مون هڪ خبر ٻڌي آهي ته منهنجو شهزادو پٽ پنهل هڪ رواجي عورت جو عاشق بنيو ڀنڀور ۾ ويٺو آهي. يا ته مون کي پنهنجو شهزادو پٽ پنهل آڻي ڏيو، نه ته پوء اوهين به منهنجا پٽ ناهيو، واپس نه اچجو. هيء سهي بادشاهي ٻار هيا. اٺن کي تيار ڪري جو ڀنڀور ۾ پهتا ته سي پنهل جي سرگس به ڀنڀور ۾ ڦري. پڇا ڪيون ته هيء ڪنهن جي شادي آهي؟ ڀنڀور جي ماڻهن ٻڌايو ته کٽي آهي مڪران جو. مڪران جو کٽي آ پنهل نالو اٿس، ان جي شادي آهي. هڪ ٻئي ۾ نهارڻ لڳا، يار هي کٽي ته ڪٿي آ، هي ته اسان جو شهنشاهه ڀاء آهي. مجبور ٿي آيا پر ڏٺو ته مڙس جي سرگس پئي گهمي. اسين به عين موقعي تي اچي ويا آهيون. هاڻي ڪجهه رسم ڪريون پوء اسان جون ڳالهيون پيون ڀائرن جون پاڻ ۾ ٿينديون. سرگس جا پنهل جي اچي مٽي. چڙهي اٺن تي وٺي جو موتي سرگس ۾ اڇلايا اٿن. سرگس ۾ وٺي جو موتي اڇلايائون ته سي ڀنڀور جي بازار سڀئي موتي بنجي وئي هلي. سڄي ڀنڀور جي شهر ۾ اها ڳالهه پکڙي وئي. يار پنهل جا دوست ۽ پنهل جا ڀائر ايڏا ڪي شاهوڪار آيا آهن شاديء ۾، اهڙا ته موتي سرگس ۾ اڇلايا اٿن جو ڀنڀور جو شهر سڄو مالا مال ٿي ويو آهي. پنهل به ٻوڙ مٿي ڪري، سهرا مٿي ڪري پنهنجي ڀائرن کي سڃاڻي ورتئين. شهنشاهه لطيف ٿو چوي ته سسئي اها جيڏي مهل جو ڳالهه ٻڌي هوندي، هو ته کتي پيو پنهونء کي سمجهي. سسئيء کي خبر پئجي وئي ته هي بادشاهه آهن ته ڪيڏي نه خوش ٿي هوندي. شهنشاهه لطيف چوي ته ڪيچون آيم قافلو. او الا منهنجو ڄامل سندو ڄام، ڪي چئون آيم قافلو ڙي اديون منهنجو ڄامن سندو ڄام، پسندي پنهل ڄام کي، پسندي پنهل ڄام کي منهنجي اکڙين ڪيو آهي آرام، ۽ ته ناتر سڏايان نام جي مون کي نيل کڻي پاڻ سين. ڪيچون آيم قافلو ڙي اڄ منهنجو رات موچاري روح. ڪيچون آيو ٿم قافلو ڙي اڄ منهنجو رات موچاري روح. بوتن ۽ بلوچن جي مون کي بر منجهه آئي آهي بوء. آئون ته گولي ٿيان گل بوء جي مون کي نيڻ کڻي پاڻ سين. ڪيچون آيم قافلو ڙي اڄ. ڪيچون آيم قافلو ڙي اڄ منهنجو ساٿ ڌڻي سرواڻ وار وٺي واڳون ڪريان. سي محبت به اهڙي هجي. سسئي به چوي ته پنهنجا زلف وار جيڪي آهن وڍي انهن جي اٺن جون واڳون کڻي ڪريان. وار وڍي واڳون ڪريان. ات پوان هوند پلاڻ، جهڙو پنهل پاڻ، تهڙي سٽاء اٿن ٻي ساٺ جي. سي پنهل لائون لهي، لائون لهي اچي پنهنجي ڀائرن سان مليو آ. ڀائرن سڄي حقيقت ٻڌائي سي ادا پنهل، اسان کي بابي سائين جو حڪم اهڙو آ. جو توکي گڏجي اسان سان هلڻو پوندو مڪران ۾. تڏهن پنهل چوڻ لڳو، ادا آئون سسئيء کي پاڻ سان ٿو گڏ وٺي هلان، ڇو ته منهنجي شادي ٿي آ، هيء منهنجي لڄ ٿي چڪي آهي. تڏهن ڀائرن چيو، ادا پنهل، اسان کي بابي سائين جو اهڙو حڪم ڪونهي، مگر توکي اڪيلي کي هلڻو پوندو. پوء پنهل جواب ڪيو ته اڪيلو پنهل اوهان سان ڪيئن هلندو؟ پنهنجي لڄ ڇڏي ڪيئن هلندو؟ نه هلندو پنهون اوهان سان. دل ۾ خيال ڪيو ته هيء جوان ائين ڪونه هلندو. تڏهن چيو، ادا پنهل جي تون هلين نٿو اسان سان. يار ڏٺي گهڻا ڏينهن ٿي ويا آهن. چار پهر اسان سان ويهي ڪچهري ڪر پوء صبح جو اسين وڃي هليا وينداسين. سي محفل ۾ اهڙو ڪو نشو آندئون، اهڙو نشو آندئون جو پنهنجي ڀاء کي پياري نشي ۾ گرفتار ڪري سي پنهل کي وٺي ويندا رهيا. سسي ويچاري انتظار ڪندي ڪندي، انتظار ڪندي ڪندي سيج تي سمهي پئي آ، ننڊ جو جهوٽو اچي ويو اٿس. اک کڻي کولي ته صبح ٿي ويو هليو. نڪي پنهل سيج تي آيو آ، نڪي جت مهمان به اڱڻ تي آهن. اتي فرياد ڪرڻ لڳي ته ويٺس ڪال آهه. ٻار کي پناهه ۾ ويهاريندا آهن، ان کي پناهه ۾ ڪري ويهاربو آهي. سرتين کي چڙي اڌيون، آئون سيج کان هيٺ ڪونه لٿي آهيان. نئين ڪنوار جيڪا هوندي آهي، جنهن جي شادي هوندي آهي، جي ٿورو هيڏانهن هوڏانهن هلندي ته اهي نوان ڪپڙا لڙجي ويندا آهن مٽيء ۾. چڙي اڌيون، آئون سيج تان هيٺ ڪونه لٿي آهيان. آڙي چل پناهه. ٻار کي سرتيون ڦري وينديون آهن، پناهه ۾ ويهارينديون آهن. لائي ميندي لطيف چوي ڏنم پاڙي چل پناهه، جتي پڙا گهميا پنهل جا، تن ڀيڻين لائي تن باهه. جتي نه پنهل جا ماڻهو پئي هليا شادي وارا، ته انهن ڀيڻين تي هاڻي باهه پئي لڳي مون کي. جتي پڙا گهميا پنهل جا، تن ڀيڻين لائي ٿم باهه. ڦرجي ائون فقير ٿيس غريب ري گناهه، اٺن جي پٺيان آڙيء جون ڪو منهنجو مرڻ جيڏيون. سي اٿي رواني ٿيا. تاڻي پنهل جي پويان مون کي ضرور وڃڻو، منهنجو ڀنڀور ۾ ڇاهي. سرتين چوڙي مائي سسئي. ساهيلين چيو ته مائي سسئي، اسان توکي اڳي ئي پئي جهليو ته پرديسين جي محبت نه ڪر. پرديسين جي محبت مان ڪهڙا نتيجا ملندا؟ هو ته پنهنجي ڀائرن سان پنهل ويو هليو. هاڻي تون جبل پهاڙ ۾ ڪيڏانهن ويندين؟ هاڻي شهنشاهه لطيف ٿو چوي ته سرتين سسئي کي ڪهڙا طعنا مهڻا ڏنا؟ شهنشاهه لطيف چوي ته مڙئي ٻڌ ڏي آيون، مڙئي ٻڌ ڏي آيون، سرتيون ۽ سهجا. ٻيون ته سرتيون هيون، پر جيڪا سهجا نالي سوناري هئي، اها بلڪل سسئي جي قريب ساهيلي هئي. اهي ڪهڙا طعنا مهڻا ڏيڻ لڳيون. سسئي کي ڪهڙا سرتين طعنا مهڻا ڏنان. شهنشاهه لطيف ٿو چوي ته مڙئي مڌ ڏي آيون. هئي الله ٻيلي سرتيون ۽ سهجان. سي مڌ چئبو آهي زائفان کي. مڙئي مڌ ڏي آيون سرتيون ۽ سهجان. ال سفر ڪتت ملن نار هاري هو تهيان. ال سفر ڪتت ملن نار هاري هو تهيان. سڱ صراط المستقيم تنهنجو آهي ته ڪونه اڳيان. سرتين چوڙي مائي سسئي تنهنجي مائٽي پنهونء سان ڪهڙي هئي؟ جي نه مائٽي هجي ها ته توکي ڇڏي ڪيئن وڃي ها؟ سڱ صراط المستقيم تنهنجو آهي ڪو نه اڳيان. توکي ڪيچي نيئي ڏاڪياڙي مٺي جو تنهنجو نينهن نفاق سين. هو ڪيچ جا ٻروچ توکي ڪيئن وٺي ويندا، جو تنهنجو اوچتو نينهن لڳل هو پنهونء سان. سرتين ڪيچڙي اديون منهنجو اوچتو نفاقي نينهن ڪونه هو. ڀلا ڪڏهن کان وٺي تنهنجي پنهونء سان محبت هئي؟ شهنشاهه لطيف چوي ته جڏهن ڪن فيڪون چئي. ڪن ف جي اکر تان اسين زمن، زمين، آسمان سڀئي پيدا انهي ڏينهن ٿيا هئا. جڏهن ڪن فيڪون چئي ڏيو آرياڻي ارواح گڌ اڳهي. لکيو منهنجو ميثاقا انگ ته اڳهين لکيو ڪو منهنجو ميثاقا من طلب شين جدو جد اتو علي شاهه اڃا هن حديث جو آسرو مون کي آ پنهل جي پيغام تان منهنجو سسي صدقي ساهه اوهين ڀينر دعا ڪجا ته مان ميڙائو مون ٿئي. سرتين کي چڙي اچون، مون کي دعا ڪجو، آئون پاڻهي ٿي پنهونء ڏي وڃان. ڀنڀور کان نڪتي آ. سسئي جي سرتين وڃي ٻڌايو سسئي جي ماء کي ته مائي هو اڪيلي زائفان ٿي وڃي جبل پهاڙ ۾ ۽ اهڙيون آفتون جو سسئي کي زندهه ڪيئن ڇڏيندي جو مڪران کي پهچندي. سسئي جي ماء کڻي اچي ته سسئي بيٺي آ بنڀور کان ٻاهر. ماء ڪهڙا طعنا مهڻا سسئي کي ڏنا. ڀٽ ڌڻي چوي ته ڪيئن اڙائي پانڌ، پلئو پرڏيهن سين. مت ٻوڙهيڙي سسئي ڪئي ڪوهيارل ڪيئن ڪانڌ، تو رلي ڀائي پيراند ڪو ٻانڀڻ عشق ٻروچ جون. ها مٺي پنهونء جو عشق تو راند ڪري ٿي سمجهو، کٽيء لئه کاڻي. کٽيء لئه کاڻي، هئي لات ته لاتي پرت پنهونء سين. سهيو سکيو هي جندڙو، سو ته ڄيري وڌئي ڄاڻي. اڃا هاجون هوتاڻي، تو سس به ڪندا ٻيو سسئي. ها. جن جبل پهاڙ ۾ ويندين ته اڃا وڌيڪ توکي تڪليفون ڏيندا. ماء کي چوڻ لڳي، اڙي امان! ماء کي چيائين، امان توکي منهنجو لاچار ناهي، باقي مون کي ان شادي ۾ جيڪي رات ٽپڙ ڏيج ۾ ڏنا اٿئي، سمجهي ٿي ته اهي نه سسي پاڻ تان کڻي وڃي. اهي ٽپڙ لاهي ماء کي اڇلي ڏيڻ لڳي. شل زال ٿي چوين ته وٺ سنڀالي ساء. ڏيج ۾ هڪ ساء ڳڻائيندا آهن. وٺ سنڀالي ساء تنهنجي ٻانهين ٿي ٻورا ڪريان. طعنا مون کي تڏهن پئي ڏئين. طعنا مون کي تڏهن ٿي ڏئين جو مون جيئن مٺي مان آريء جي آڪاهه مون کي رلايو آهي روهن ۾. مان تون ويهاڻو وار. مان ويهاڻو کڻ پٿراڻي پنهنجي، جيڪي ڏنو ٿي ڏيج ۾، سو سڀئي اڄ سار. آئون ته وڃان پئي وڻڪار، مون ته ڏٺو پير پنهل جو. هاڻي ڀنڀور ڇڏي رواني ٿي آ. جبل پهاڙ ۾ آئي، ڇا شهزادي ڇا پٿر پيرن ۾ ڇا ڏنا پئي وسليا. جبل جي ادا جبل، ڪن کي هوت ويندا آهن، هو دلاسا ڏئي ان جو ڏک لاهبو آ. ڪين انهن جا پير پٿون ڪبا آهن. شهنشاهه لطيف چوي ته ڏونگر ڏکويل کي، هوء لا ٻيلي دلاسا ڪي ڏجن. گهڻو ته پڇجي تن کان، جن جي هٿئون هوت وڃن، تون ڪيئن ساڻن تن وري پهڻ پير ڏکوئين. جبل چوڻ لڳو، اڙي مائي سسئي، آئون ته پٿر هڪڙي جاء تي پيو آهيان، منهنجو ڪهڙو قصور آهي، جيڪا چوين سا تنهنجي مدد ڪريان. سسئي جو جبل تون پٿر منهنجي ڪهڙي مدد ڪندين، باقي پنهونء جا پار ڪڍي ويهي روء ته منهنجو ڏک ڪجهه لهي. شل جا لطيف چوي ته ڏونگر مون سيرو، ڏونگر مون سيرو. تون ڪڍي پار پنهل جا. سڄڻ هم هڪڙو، سو به ڦوڙائي ويو. هو جاني مون وٽ هو ته تون جبل ڪيئن چاڙهون ڪرين. هاڻي جبل راوي ٿا لکن ته ٺڪاء ڏينهن اتي ڦاٽو آ، جنهن مان پاڻي جا ٻه چشما وهڻ لڳا آهن. شهنشاهه لطيف کان پڇيو ته سرڪار، سسئي ڪا اهڙي درويش هئي، جنهن جي دانهن تي جبل پئي ڦاٽو؟ ڀٽ ڌڻي ٿو چئي، ادا سسئي جون دانهون ڪونه هيون. عشق جون آهون، عشق جي آه اهڙي آهي جو جبل پٿر کي ڳاري ڇڏيندي آهي. گهٽ ڌڻي چوين ته ڏکي سڄو ڏونگر ۾، پسو ته پٽون ڪون. موئي پڃاڻا مڌ لئين ٿا روجهرڻن ۾ رون. هو پٿر ته رنو پر جيڪي جانور هئا اهي به سسئي جون دانهون ٻڌي روئڻ لڳا. موئي پڃاڻا مڌ لئين ٿا روجهرڻن ۾ رون. بڻا اهين چون ته موئي اسان کي به ماريو. ڏکي سڄو ڏونگر منجهه آٿي آهون ڪون. ڏاري جو ڏونگر کي سو ڪجهه چيو چون. آري جي افسوس ۾ ماڙهو مرون پيارون. ان پر سي ئي هون ٻيلي هيان جن هڄي ويا. اهي دانهون عشق جون هون جن جبل کي ٿي ڏاريو. گهٽ ڌڻي چوي ته رڃن منجهه رڙ ٿي، رڃن منجهه رڙ ٿي، جهڙي ڪري پئي جوء. ماڻهن چيو ته زائفان پئي دانهون ڪري، پر ڀٽ ڌڻي ٿو چئي ته اهي زائفان جون دانهون ڪونه هيون، عشق جون آهون جن جبل کي ٿي ڏاري ڇڏيو. رڃن منجهه رڙ ٿي، جهڙي ڪري پئي جوء. هيء نه عورت هئي، آهه ته هئي ڪا عشق جي. هاڻي انهيء جڳهه تي پهتي آ. سسيون نيڻ پنهوار کي ڏسي، رب جي رحمت ڏي هٿ کڻڻ لڳي ته يا منهنجا پروردگار! مون کي هن بدوء کان پناهه ڏي. هاڻي سسي پنهنجي رب کي ڪيڏانهن پئي سڏ ڪري. اي خدا! اي خدا! اي خدا! مون کي، مون کي هن بدوء کان بچاء، مون کي هن بدوء کان بچاء، اي خدا منهنجي عزت رک، منهنجي عزت رک. راوي ٿا لکن ته ٺڪاء ٿي ويو آ، زمين جبل ڦاٽي پيو آ. سسي سيوني غار ۾ لهي وئي آهي. سسي انهي غار ۾ لهي وئي آ، وري زمين زمين سان ملي وئي آ. ڇڏيو آ. پنهنجي پياري ڄام پنهل جي حالت ڏٺي. پنهنجي پٽن کي چيائين ته جڏهن توهان پنهل کي آندو ته سسيء کي گڏ وٺي اچو ها. هيء سسي کان سواء زنده نه رهي سگهندو. واپس هن کي پهچايو جتي اوهان آندو آهي. للو جت گڏي ڏنو اٿن. سي پنهل کي وٺي انهيء رستي کان جڏهن آيو آ، ڏٺئي ته مون قبر ڪڏهن هن جاء تي نه ڏٺي آ. پنهل لهي پيو آ ان قبر تي. اي بنده خدا! هي ڪنهن جي مزار آهي؟ اي راهگير! مون هتي ٻڪريون پئي چاريون، ڪيڏي مهل ڏٺم، نئين پرڻيل ڪنوار ڳاڙهن ڪپڙن ۾ پنهون پنهون ڪندي هتي پهتي. مون کان پاڻي گهري، آئون کير ڏوهڻ ويس، واپس آيس. هن مزار ۾ هلي وئي آهي. هي سندس گندي جو پلاند رهجي ويو آهي. اها نيڪ سيرت عورت هن قبر ۾ آهي. ها، اها منهنجي سسئي آهي. سسئي! پنهون! سسئي! پنهون! سسئي! پنهون! راوي ٿا لکن ته مٿئون جڏهن پنهون اچي بيٺو آ قبر تي ته ٺڪا ڏئي وري قبر ڦاٽي پئي آ. چي آواز اهڙي قسم جا آيا.